ابراہیم علیہ السلام کہ وقتے جو است مکہ نبی تے مکہ کہتے ہیں تو اسماعیل علیہ السلام گوشی تی لوگ چوکاٹا بدل کن۔ سمجھے نا؟ تو اے جن آدم زنگ جن کہ ما سک تکلیفیں، سمجھے نا؟ اے وڑے۔ تو فرمائتے اسماعیل کہ بگا وتی لوگ دروازگا مضبوط بکن، بدارے۔ زنگ نہ جن نیست، ہم زنگ نہ جن۔ سمجھے نا؟ انچو کہ عرفات روچ یا کہ اول ذوالحجہ بگر تا 9 ذوالحجہ پورے روچاں روچ۔ وجہ دگہ یک لاسٹ جو است ابراہیم علیہ السلام زندگی حیات مبارکہ چارے تو سک لمبا ہے، مرد ہرچی بیان پہ کم ہے۔ ابراہیم علیہ السلام کہ وقتے جو است مکہ نبی تے مکہ کہتے ہیں تو اسماعیل علیہ السلام گوشی تی لوگ چوکاٹا بدل کن۔ ایشی وجہ چی، ایشی پس منظر چی ہے؟ جی، واقعہ ہمشیں کہ وقت حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کہ حضرت اسماعیل لوگ یہ جن آدمی لوگا بھی، تو حالانکہ اے ٹیمبا آ سرفراز باں، شر باں۔ جی۔ حضرت ابراہیم کہ حضرت اسماعیل موجود نہ بی، سمجھے نا؟ جست کن کہ شمے حالات چون گوزگایاں؟ آ نزانتے پتنتے وجہ؟ آ نزان پتنتے۔ اچھا۔ سمجھے نا؟ تو اے جن آدم زنگ جن کہ ما سک تکلیفیں، سمجھے نا؟ اے وڑیں، آ وڑیں۔ تو حضرت ابراہیم گوشی کہ اسماعیل کہ بگا وتی لوگ دروازگا بدل کن۔ بدل بکن۔ اچھا۔ پدا رو۔ اچھا۔ سمجھے نا؟ اسماعیل کہ کہتے ہیں، جنیں حال داں کہ پیریں مردے کماشے اتکا، تئی جست کتا تو ادا نہ بوتگا، من گوشتا شمئے حالات چون اَنت؟ من گوشتا حالات مئے شر نہ اَنت، تو من گوشتا کہ اسماعیل ءَ بگوش کہ وتی لوگ دروازگا بدل کن۔ بدل کن۔ تو اسماعیل چونکہ پیغمبرے، آئی سمجھے، منی پت بوتا، جی۔ لوگ دروازگے بدل مانا ہمشن کہ تو اللہ ءَ زنگ جتا، تو اے قابل نہ ئے کہ یک نبی ءِ لوگا ببے۔ جی۔ تئی طلاق ہم بدے، یلہ ای دات۔ اچھا۔ دگہ سانگے کتے۔ اچھا۔ سمجھے نا؟ پدا چیزے وقت بعد حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام آتک، ہما وتی، سمجھے نا، نشارے گا، ہاں، حضرت اسماعیل موجود نہ ہے۔ سمجھے نا؟ آئی جست کو کہ شمے حالانکہ اے ٹیم با حالات تنگ تاں۔ اچھا۔ اے ٹیم با حالات تنگ تاں۔ تو آئی گوشت کہ الحمدللہ، اللہ ءِ شکر ایں، ما انتہائی خوشحال ایں، ہچ پریشان نہ ایں۔ اللہ ءِ مطابق گوں وشی ءَ شپ روچ گوزگا ایں گوں۔ تو فرمائیتے اسماعیل کہ بگا وتی لوگ دروازگا مضبوط بکن، بدارے۔ اچھا۔ سمجھے نا؟ وقتی حضرت اسماعیل آتک تو پدا جنیں آدم ءَ ذکر کو کہ بیا پیریں مردے کماشے اتکگ و اے وڑ اے وڑا من چو گوشتا۔ سمجھے نا؟ آئی زانت کہ تو زنگ نہ جتا۔ جی۔ ترا چی معلوم بی کہ مردم اللہ ءِ زنگا ہچبر مجاں۔ جی۔ سمجھے نا؟ اگر تئی لوگا ہا یا نے، سمجھے نا؟ حضرت اسماعیل پیغمبرے، پیغمبرے چکیں، آئی لوگا ہم برے اللہ دات، برے نہ دات۔ اودا حالانکہ ہستے، مرچی باندا مہلوکا بازا ہست و انگا زنگ جنا۔ جی ہو۔ ہست و انگا گوشی نے۔ ناشکری۔ سمجھے نا؟ گدانی گوت پیتی پران، زرا چی، سمجھے نا، ہرچی بلوٹی بلے انگا گوشی مارا نے، فلانی ءَ گیشتر ہا، فلانی ءَ گیشتر ہا، اے زنگ جنگیں۔ اے وڑیں جنیں آدم اللہ دوست نبی اور اے نیکیں مردمانی مناسب نہ کہ آہانی لوگا بباں۔ اچھا۔ سمجھے نا؟ دی یک مردمے جنیں آدمی ہا کہ آئی اگا نے ہم بلے آ گوشی اللہ منا یک جوڑے گد منا ہا، من گورائیں، اللہ شکریں، الحمدللہ۔ مرچی شام منا اللہ داتا، نہاری داتا، اللہ گنجیں۔ کڈکے سائگے توکایاں من، اللہ شکریں، اللہ منا گنج داتا۔ سمجھے نا؟ تو اے وڑیں جنیں آدم قابلیں کہ آ نیک صالحیں مردمانی لوگا باں، اللہ تعالی ہمے وڑیں دوست بی کہ زنگ نہ جن نیست، جی۔ ہم زنگ نہ جن۔ جی واجہ، چونکہ ما چاراں 10 روچ جو استیں، مزنیں عید ءِ 10 روچ روچگی استاں۔ اے حضرت ابراہیم علیہ السلام ءِ سنتا چہ ثابت ایں؟ جی، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ سمجھے نا زمانگ ءَ منی ہیالا ہم ہمے دہیں روچاں روچگ بوتگاں، سمجھے نا؟ تو اے دہیں روچانی روچگ مئے دین اسلام توکا ہمشانی بلاہیں فضیلتے ہا۔ جی۔ ہستن اول ذوالحجہ بگر تا 9 ذوالحجہ ءَ۔ البتہ دہمی روچے روچگی اللہ نبی صلی اللہ علیہ وسلم منا فرمائن کہ آ روچ عید روچیں، ایام الاکل والشرب، سمجھے نا؟ بلے وقتے کہ رمضان روچگ فرض بوتاں تو اے دہیں روچانی روچگی فرضیت منسوخ بو۔ اچھا۔ رمضان روچگانی فرضیہ چہ بعد اے دہیں روچانی روچگی فرضیت منسوخ ایں۔ البتہ بطور نفل، بطور سمجھے نا، ثواب آہانی دارگ جائز ایں۔ مردم بداری بلاہیں اجر و ثواب ایں، فرض نہ۔ اچھا۔ سمجھے نا؟ انچو کہ عرفات روچگ یا کہ اول ذوالحجہ بگر تا 9 ذوالحجہ پوریں روچاں روچگ بی، آیا بے انتہا اجر و ثواب رسی۔ ہمے وڑا اگر 9 ذوالحجہ روچا روچگ بی، اللہ نبی فرمائیں کہ آئی سالی آؤکیں و سالی گوستگیں، سمجھے نا، گناہ معاف کنگ با۔ جی۔ بلے عید سہ روچ، بلکیں چار روچ، سمجھے نا، عید ءِ چار روچاں، 10، 11، 12، 13، اے قربانی ءِ روچاں۔ اے روچانی توکا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ روچگ منع فرمائینت کہ اے روچ ایام التشریق گوشاں، ایام الاکل والشرب ءِ روچاں، ورگ و نوشگ ءِ روچاں، اے روچانی توکا مردم روچگ مہ بی۔ جی واجہ، ما چو عمرہ ءَ رو، ما چاراں کہ مکہ ءِ ہرچی کہ جو استیں حدود ایں، اودا اکثر حضرت ابراہیم علیہ السلام ءِ زندگی ءِ بارہ ءَ جو استیں، مدینہ ءَ کہ رو اللہ ءِ رسول ءِ جو استیں زندگی ءِ بارہ ءَ بیتیں۔ تو مئے جو استیں لہتے مردم گوشی کہ ما ابراہیم علیہ السلام مناں، ابراہیم علیہ السلام ءِ جو استیں فالووراں، بلے اللہ ءِ رسول ءِ احکامات نہ مناں۔ تو آ اسلام ءِ دائرہ ءِ توکا؟ جی نا، سمجھے نا، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ سمجھے نا کہ حضرت ابراہیم ءَ ما درو منیں۔ جی ہاں۔ ہچ مسلمان حضرت ابراہیم ءَ مہ منی، حضرت عیسیٰ ءَ مہ منی، حضرت موسیٰ ءَ، آ مسلمانی بوت کت نہ کن۔ اچھا۔ بلکہ عقیدہ توحید موضوع سرا، اتبعوا ملۃ ابراہیم حنیفا، اللہ تعالیٰ فرمانی امت محمدیہ گوشگا انگو۔ جی۔ کہ توحید مسئلہ انت توکا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ تابعداری ءَ بکن، ہما وڑا کہ ہما سمجھے نا، پرچہ کہ اے امت محمدیہ ہی ملت ابراہیمی ہے۔ جی ہاں۔ سمجھے نا، شے ملت ابراہیمیہ گوشاں۔ بلے چونکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ شریعت، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم سرا ایمان آرگ، پیغمبر ءِ شریعت سرا ایمان آرگ، سمجھے نا، ہما ارکان اسلام کہ اللہ ءَ پیغمبر سرا ایر کتگاں، پنچ وقت نماز، رمضان ماہ روچگ، اور سال یک برے زکاتانی دیگ، اور حج بیت اللہ ءِ حج کنگ، وتی پورے عمرہ زندگی اسلام ءِ ارکاناں چہ رکناں، اگر یکے گنجائش ہستیں، اشان سرا ایمان آرگ، پیغمبر شریعت سرا ایمان آرگ، اے ضروری ہیں۔ اگر یکے درستیں پیغمبر بہ منی، محمد صلی اللہ علیہ وسلم ءَ بطور آخری نبی مہ منی، آ ملت ابراہیمی نہ ہیں۔ جی ہاں۔ سمجھے نا؟ آ حضرت عیسیٰ ءِ ملت نہ ہیں، آ حضرت موسیٰ ءِ ملت نہ ہیں۔ حضرت موسیٰ ءُ حضرت عیسیٰ ءِ اصل ملت ہما انت کہ آ حضرت محمد صلی اللہ علیہ وسلم سرا ایمان کارنت۔ جی ہاں۔ سمجھے نا؟ تو ایک آ پیغمبر سرا ایمان نیاراں، شما ملت ابراہیمی آ دروگ بنداں۔ پرچہ کہ ملت ابراہیمی تقاضا ہمشیں محمد صلی اللہ علیہ وسلم سرا ایمان بیار کہ محمد صلی اللہ علیہ وسلم چہ حضرت ابراہیمی اولاداں آخری رسول ہیں کہ اللہ تعالیٰ آئی ءَ پیغمبر، آخری پیغمبر کتگ و راہ دات۔ مہربانی واجہ، مہربانی، اللہ شو جزائے خیر بدن۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ۔